کرینن، شارتان، دکان تان، واہ، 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 تینا روزی بہا کرینن، پنڈ گڑا کرینن۔ تحفہ ایسنے کنے سنگت آک۔ جوان کرینو با۔ ایتہ بھائی ہمیڑے درو کنو تا۔ ای ہرا کن کل کنے۔ ای کنپرہ کل کنے ہر خواجہ سنگت آک۔ ہاں، کل کنے۔ ای ہرا کن۔ کنے بھئی گنو کوٹن۔ کل بالکل سر۔ سنگت آک کل۔ امان اللہ نی تینا دو اٹ شاغ۔ ہاں، خواجہ، ای شاغ تے تینا۔ نی شاغ نہ دیکھے۔ انت۔ امان اللہ بھائی بھاز محنتی ءُ بندغ اسے اور تینا دوتا بھروسہ کیک۔ پائک کہ محنتی اللہ نا دوست ءِ۔ دا کہ ارے کوشش کیک دا عمر ٹی بھی پہ تینٹ تینا دوتیٹ کمائے ولال نا روزی۔ پین اس مسکہ یا پین روغ اس تڑیکہ یا دوزی اس کریکہ، لیکن دا گڑا داٹی افک۔ کل سنگت آک کنیر گڑا ٹھنیک گڑا۔ اسٹ کنگ۔ داسہ دا امان اللہ نا تحفہ ایلو ننا ہرن اوڑے بندغ آ ٹھانپک روزی۔ ای تو پا شاغ تینا۔ ہاں، لیکن امان اللہ تنا پسند اس اسل افک۔ او پائے man is a social animal۔ پائے انسان بندغ آتو جوان خننگک۔ تو ہندا خاطر آ او کہ ارے پائک کہ بھائی اتحاد اسے، اتفاق اسے، دا کل تو زیبا ءِ۔ ہاں، او خواجہ۔ ہاں، او امان اللہ۔ ہاں، ایلم۔ دا خنسہ سنگت آک ہراڑے پائے، ہاں، خواجہ۔ مہر مرے، محبت مرے، نت ہمو سائیڈ آ چکک۔ ہاں، دا ہمے خضدار آ بننگ ٹی ءُ موٹر سائیکل آ۔ ہاں، خواجہ۔ کل تا اسٹوڈنٹ ءُ۔ دا ولدا خوانرہ، دافتا وخت بھاز قیمتی ءِ۔ ہاں۔ اینو دافتا ریسٹ ئنا دے، آرام نا۔ ہاں، لیکن پدا ہم تینا وخت ءِ کشانو، بسنو نے آ ملاقات کے۔ دا اوفتا مہر محبت نا بھلا ثبوت ءِ۔ ایلم ہندا دے شغل ننے بندغ آک ننے کرینو۔ نہ، نہ، دا شغلی افس، دا کہ ارے جوانو سیریس بندغ۔ نہ، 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 نہ۔ تینا نا۔ ہو۔ اینو اوفتا پوریا داسہ ہرک، دا امرو جوانو بندغو۔ ہو نا، جوانی بندغ کرے، جوانی خنک۔ مہر محبت نے تو ملار، اخلاق اٹ مہر ملار۔ محبت خنک۔ ہو۔ گندہی کرے، ایلو نا است بھی پھٹے کہ انت گندہی، اڑے دا گندہ اسے، دا کنا رہی آ بف، کنا دوئی بھی ہلپ قدم اس۔ اوہنو ہیت آک۔ گندہ غا بندغ ءِ دے دوست کیک، امان جان۔ ہاں، موبائل توریرہ کنے آ، ہچ کنے تیبہ پیرنگا بلہ اینو پیسہ تیرہ۔ ہو۔ ای انت اسیٹ خراب اٹ۔ دا ایسے ہر تحفہ ہمیکا۔ کنے آ ہر جاگہ تخانو کل ءِ کنا، کراچی، حیدرآباد کنا انت آتے ہرفینو، فوٹو تے کنا بھی ہرفینو، ہیت آتے کنا ہرفینو۔ ای انت پاوہ با۔ ناجائز کنے با۔ بلہ نا اخس پیسہ ارے، اودے تیرہ تہ۔ بلہ ءِ تیرہ بابا، بلہ ءِ تیرہ، نن ہندن مشتام، ننا دا ایلم ءِ۔ مطلب ہرا دے آ بسنے کنے بھاز مچٹ شاباس ایتہ، اللہ جوڑ کے تہ، کھانا مانا خرچی بھی کنے تسنے پاوہ نا۔ جی ہو۔ ایلو کنے تفسہ، کنے گڈی آ خلیرہ، ہندن موبائل ءِ توررہ کنے آ۔ بس ہندن ویڈیوز کیرہ کارہ۔ تخرہ، ہو۔ ای تینا پاوہ نا۔ شوق تخرہ کنے آ، بیام کیرہ۔ جی ہو۔ ابا نا خرابی ءِ۔ ارے دا۔ نی کنک۔ کیک کنے سر، دال اس تینے۔ کل ایتے ہنگی۔ ہو۔ دہنی ایتے۔ پورا کرے۔ کل کنے۔ امان اللہ اینو مٹ سال آن چارے بھائی۔ سر نن تو تقریباً ہمے ٹائم آن دانا ویڈیو بسنو گڑا او خبر اف کہ it سال مننگ ٹی ءِ تہ، لیکن ہمو ٹائم آن اولیکو ویڈیو تہ نن خنانن اسل۔ فین تہ جوڑ مسنن۔ گڑا دا وخت آ ملاقات انت ننے آ خدے آن اسل متنے، باغبان ٹی بنگنن، باغبان نا کوشش کرینن کہ لیکن ننے ہندنو بندغ ملتنے کہ باغبان بورزئی نا سیدھا۔ جی ہو۔ تیونی آن تا۔ ٹھیک ہے نا؟ دہنی بھی دا سنگت آک۔ ننے الیتوس کسر اٹ بندغ آک۔ دہنی دا۔ جی ہاں۔ اچھا۔ دا بھی ہو رہا۔ ٹھیک ہے، ملاقات مس خوشی مس بھاز۔ چلو۔ امان اللہ۔ ہاں، ایلو۔ ننے مارکوک ہندن نے آنبار ٹک ٹاک آ ہچ انت کپسہ۔ ہاؤ۔ نن کہ اسہ چنکو ہیت اس کر پار تا پا دہن با کپبو، دا طریقہ اس جوانو افک۔ پیغام اس ایتہ با۔ ہاؤ، پیغام اس ایتہ نن کہ با۔ ہاؤ، جوانی اٹ ملپسہ، ہندن خنرہ، مخرہ ننے، مران خرابو ہیت لکھرہ یا ننا۔ ہاؤ۔ اون انگا تے پاننگ اس کر پا دہن کپبو۔ پان با ننا ہیت ءِ ہلیر خواجہ۔ پاننگ اس نی کر تا با دس دہن تو کپبو۔ ہاؤ، ننا تو پاننگ اسے تو ہیت ءِ ہلیر نا، انت پانہ۔ بس نی پاریسہ سمجھ چھٹا گڑا ہیت ایلو۔ نی پاریسہ گڑا ہیت چھٹا۔ نن پان نا پاننگ اس مرے اس چکر انتے نا ہیت ٹی ارے ہمونو انت اس داسا۔ جوان ءِ کن بسکوٹ ءِ گڑا۔ How. Cold drinks T. How, how. ہنسا ٹی موننگا چاہ ٹی ڈبفنگ ٹی۔ مزہ کیک اللہ۔ داڑے سخت مزہ کیک۔ ہاؤ نا۔ ہاؤ سنگت آک ننے بھاز خوشی مس بھائی۔ جی ہو سر۔ بسرے ایکا داڑے امان جان تو ملاقات نما مس۔ اگہ بسرے کہ اگہ اودے خنتویرے کہ اخس ارمان سلیسک اسٹ ٹی۔ بھاز ارمان سلیسک، انتئے کہ بندغ آک ہر کس جاگہ سے آن ایکسائٹڈ مریک ہننگ نا کوشش، او گڑا ءِ خننگ، اگر او گڑا متو تو لازماً بندغ مطلب کافی مطلب انت مریکک، ایموشنل مریکک، او گڑان بھازی ڈیمورلائز مریک۔ تو دانا، جی ہو، بالکل۔ تو دانا باوجود ننے مطلب سر اعجاز صاحب نا نما reference it the time ننے دا خوشی ملا اور ماشاءاللہ بھاز سرپرائز اس ننے انجوائمنٹ اس ملا۔ جی، جی۔ کنے لگیک نما اُران خواہش مسنے امان جان تو ملاقات کننگ کہ۔ بالکل، اُرانا سائیڈ آن تقریباً۔ بھاز ایکسائٹڈ ارے داسا۔ بالکل، الحمدللہ۔ Face is the index of mind، چہرہ غاتا نما۔ Obviously, it is. امان اللہ داسہ پار تا ہمو ہندا ہیت آخریکو پار تا۔ او خالی داکان ہیت کریسہ خنار تہ سمجھو۔ او نما ای داسہ تپرہ کہ انت تورینو۔ تو دا ہندن نے آن با ہندن انت کیرہ دا صحیح مطلب انت کپسہ ننے لائک کپسہ، اخہ محنت کینہ انت کپسہ، غلط تو ہیت کیرہ خالی۔ ہو نا پدا دا دہن تو دا طریقہ۔ لائک آ پیسہ تو لگپک۔ اڑے با دا انتئے دہن کیرہ، لائک کبو نا دا امبل آتے دا ایکان داڑے بسنو۔ ہو۔ تو پیسہ پا لگی کن من؟ پیسہ نمے آ لگپک۔ ہو۔ لائک کبو، ہر بندغ ءِ لائک کبو خواجہ۔ نم لائک کرے، ایلو لائک کرو نمے پا۔ لائک کریرہ، نمے بھی لائک کرو۔ صحیح، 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 ٹھیک، ٹھیک۔ ہیتاک اودو دا ہیتاتے ٹی ہچ خرابی افک۔ صحیح ہے۔ جوانی کرورے، جوانی خنورے۔ واقعی، واقعی۔ ہاں، بالکل، بالکل۔ جوانی کتویرے، گندہی خنورے، پدا گندہی لگونو۔ خرابی، خرابی۔ ہمودو ہیتاک۔ ہاں، بالکل، بالکل۔ ننا سردار ہندا دے۔ ہاں۔ سردار نا بھلا تا، بھلا تا یعنی۔ ہاں، مطلب کنے دا پن اس تسنو سنگت آک۔ ہاں خواجہ۔ جی ہو۔ سردار مانا بھلا۔ جی ہو۔ دا کماش کرینو تہ، بھلا کرینو تہ، لیڈر۔ ہاں خواجہ۔ ہیتاک ننا ہندادو پین۔ ہاں۔ ہیت ننے بفک۔ ہیتاک بسنے نیام۔ ہیت نے ماشاءاللہ داخہ بریک، داخہ دیر ہیت بریک۔ ہاں۔ تو داسہ امان جان نا پیغام ہنا دنیا ءِ۔ جی ہو سر۔ بھائی لائک تننگ اٹ ہچس مفک، اگہ نم جوانی کرورے، ہاں، جوانی کریرے، جوانی مرو نا ہر گڑا۔ جوانی نا بدلہ جوانی ءِ۔ ہاں۔ ٹھیک ہے؟ جی ہو، بالکل۔ صحیح ہے۔ ٹھیک ہے۔ سنگت آک بس بھاز خوشی مس، اوفتا ملاقات مسک دا نوجوان آک۔ ٹھیک ہے۔ جوانو پیغام اس بھی نی سر کریس اوفتا۔ امید ہے کہ دا پیغام تا میڈیا نا ذریعہ اٹ ننا یوٹیوب نا ذریعہ اٹ سر مرو تا، ٹک ٹاک نا۔ بمپ بھی بمپ۔ بنرہ تا؟ کل ایتنہ دانگی۔ ٹھیک، ٹھیک۔ مہربانی امان اللہ، مہربانی۔ ای کنے با ایلو ہررہ۔